بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا کہ ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ جناب، میں تساں نا میزبان قمر شہزاد، تساں تکنے پے یوٹیوب چینل قاضی جی چھترو۔ تے میں جلیاں جناب نانی نے گھر، ٹائم ہوئی گیا 3:15، تے گڈی چ بہی گیا، الحمدللہ گڈی سٹارٹ کری گھندی۔ تے اج چوتھا روزہ آ، تساں اگلا ولاگ تکیا ہوسی جمعے نا۔ تے ہن میں گڈی سٹارٹ کری گھندی تے جلیاں ادھر۔ تے راہ نا تساں کوئی ویو ہویا تے میں کراساں، کیونکہ میں کلا آں ملوں، تے کسے کنے گڈی چ کوئی وی نہیں۔ تے جے پورا کھلتا آں تے تساں کی ضرور ویو کراساں، نہیں تے رمٹان جلی تے اتھے تساں کی جو کچھ ہویا دساں انشاءاللہ۔ تے باقی جیڑا کوئی نواں جڑیا ماڑے نال، پلیز لائک وی کریا ہے تے شیئر وی کریا ہے تے نال سبسکرائب وی کریا ہے۔ تے دعاواں چ یاد رکھیا ہے۔ گڈی کڈی گھندی جی، میں ٹری پیا، ٹائم ہوئی گیا 20 منٹ، 22 منٹ ہوئی گئے بلکہ۔ تے ہن نکلی پیا، دعا کرے خیری میری پہنچاں اتھے، کیونکہ راہ ماڑا آ، بھجی ترٹیاں سڑکاں ن، تے ٹائم تقریباً 2.5 تو 3 گھنٹے لگی جانے۔ تے بلے بلے جاساں تے وی کلا آں۔ چلو اللہ خیر کرے، اللہ دا ناں لینا۔ چلو جی، ماڑے نال اج جلے آں رمٹاں۔ تحصیل گجر خان، ڈاکخانہ جنڈ میلم، تے گراں نا ناں آ رومٹ، رومٹ شریف، اتھے جلے آں۔ اپنی گلی ڈھلنا پیا تے باقی راہ چ تساں ویو کراساں، کیونکہ میں گڈی چلانا پیا تے فلم بنانا تھوڑا جہا ڈینجرس ہے۔ جبر بازارے کھلتا ہاں، چلنا پیا پر جبر پہنچی کیا ہے؟ ہیں؟ کیا آخنی ہو؟ کون؟ دو بھائی، ایک نال نکا بھائی۔ ٹھیک ہوئی گیا نا؟ لالا، 1 کلو اور کری چھوڑو۔ 1 کلو باجی جلیبی اور بس ہو جی۔ پلیز، تھوڑا جلدی کرے، کہ میں تھوڑا دور جانا۔ لالا بھی پلیز آخنے کہ میں پلیز آخی اڑیا۔ دو چکن والے سموسے آندے نے۔ ایک بھائی اور سموسے گھننے پے نے، وقت تے گیا، پر حساب کو نہیں ہونا۔ 300۔ کلو جلیبی اور کچھ؟ کھلا نہیں بھائی۔ نال چٹی مکس کر کے۔ کری چھوڑو بیٹے۔ ٹیسٹ ہوئے یار نا، کیڑا مسئلہ ہے؟ اچھا، تساں نے سموسے نال تے؟ سموسے نہیں، خالی جلیبی۔ سموسے گھر بنائے ہوئے نے۔ اساں دعا منگنی ہے، ذرا جلدی کرو نا۔ جبر دین لینے والا پہنچی جاساں۔ ہاں جی ویورز، میں پہنچی آں رمٹاں۔ رمٹاں ماوے نے بیڑے وچ اچھی تے گڈی کھلائی آ دا۔ سکڑا جا سٹل راتا نا لگا وا، بہت زیادہ لگا وا۔ چلو، کلا تے لے جاسوں۔ اے ماڑے ماوے نا گھر ہے، پارک کیتی انہاں نے بیڑے نے وچ۔ سٹل جڑا ہے مطلب سٹارٹ ہے، کیونکہ جے پہلے دوئے گیئر چ آندی، میں تھوڑی جی دیر رہندے آں۔ اے جنے سارے بیٹھے ہوئے سے ماڑے انتظار وچ۔ انہیں گل تے کس طرح پتہ لگی جانا، فون پہلے پہنچی سی۔ ماڑے ماموں شہزاد، اشتیاق، راجہ صاحب، ماموں امجد، پرے ماموں۔ روزہ رکھیا نے؟ تے کیا بس او روزہ کھولی تے بائی کنے نا، میں اتھے ہی آں، جانا تے نہ۔ کیا خیال ہے؟ ہاں، جو کہ دل نے بایا نہیں کہ میں بجھنے واسطے آیا، تساں نہیں آئی۔ اس گنے کا بڑے بڑے چپ کری جانے، تساں کیا بولسو؟ اے او توپ ہے جڑی فوجیاں کول ہونی۔ بولو نا ہن۔ نہیں پتہ کیا، او تساں ذرا مہمان ہو تو تاں سنی میں۔ نہیں، مہمان نہیں، سب بھائی جانے۔ تو پہلے ڈرن نہ بنے۔ کیوں انکل، یہ گل ہے نا؟ میڈیا بھی ڈردی۔ سناؤ۔ یہ گل۔ شکر ہے، بالکل ٹھیک ٹھاک۔ یہی گل یہی ہے، انہاں کول میڈیا بھی ڈردی ہے اتھے جا کے۔ او بھی اے میں بڑے بڑے بندے اتھا روکے اس نے نال۔ نہیں، نہیں، رکی جانے۔ نہ، جسلے صحیح گل ہے۔ میلہ پورا تکے۔ کیڑا میلہ؟ میلے والا، یہ تو پورے نہ تکیا۔ میلے پر آئے کونا جی، اچھنا ملا ہن تساں کی۔ اے ایک اور ماڑا ماموں آئی گیا، ساما۔ جبر بھی کونی۔ ماموں ساما آئی گیا۔ آنا سی پیڑی کھیڈساں میں، پیڑی۔ ہاں، پیڑی کھیڈنا ہونا۔ پیڑی کھیڈنا ہونا سی زیادہ۔ اساں نے نہ دوسرا کھیڈ۔ ہونا سی نہ پیڑی کھیڈساں۔ پیڑی واقعی۔ جانا سی نہ لما تے اے ایاں لمکی تے جل جانا سی نا، او پہنچ جانا سی۔ ہن جلیاں جی افطاری نا ٹائم نیڑے لگا وا۔ میں روزہ رکھیا کوئی نہیں سی، چلو۔ روزہ باقی نے کھولسن۔ ادھر اے جڑا مہاراج ہے، اے چانا پیا اپنا سامان، اس نی آنے شادی آئی گئی، تے سامان چاہیے تے آپو ہی جانا پیا۔ کوئی ہیلپر بھی کوئی نہیں خاص۔ ہن آئے ہیلپر، پہلے کوئی نہیں سن۔ اے بھی اتھے ساڑے گوانڈی ہے۔ پہلے بنائی گیا۔ مہاراج کیڑا سی؟ اے مہاراج ادھر چھپیا۔ ہاں جی، ٹھیک ہے، ٹھیک ہے، جائی سکنے ہو۔ ٹیبل بھارا نہیں نا؟ نہیں، نہیں۔ جے آکھو تو چوائی جلاں۔ نہیں، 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 بھارا اتنا کوئی نہیں۔ چلو ٹھیک ہے۔ یہ بھی جائے جو جی۔ اور تھینک یو۔ روزے نی فل تیاری ہے، افطاری نی فل تیاری ہے۔ ڈاکٹر صاحب، کیا حال ہے اپنا؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ جی۔ شعر یاد کیتے نہیں کوئی نہیں پھر با؟ اج پڑھنے تے پیسے نا۔ کیتے۔ او باہر لیڈیز نا دسترخوان سی، سارا دسترخوان ادھر لگا ہوا ہے ایدا۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ سارے جنے تیاریاں کرنے پے کھانے نیاں۔ ہاں جی۔ ایک چیزا کی ہتھے لپڑیا ہونے، دوئی پر نظر رکھی ہوئی نے۔ اس طرح۔ او یار، تھوڑی مچھلی اساں ملی ہے تے۔ او واہ جی واہ۔ کیا کوئی جڑا نا۔ نہ، انگلینڈ نا سارا پچائی سٹ اتھے۔ اے پوری دنیا پر پہنچنا جناب، خالی انگلینڈ نہیں۔ اے ساما جی، مچھی کیڑی سی؟ اے مچھی ہے جی۔ ادھر فر فر پے وے، چٹنی، چاٹ، چنا چاٹ، ہائے ہائے، پکوڑے۔ اے ملک شیک بنتا ہوا، کیا سنایا؟ دودھ وچ کیا پیا ہوا؟ کیلا تے سیب۔ بنانا ملک شیک اینڈ جلیبیاں۔ چاٹ ادھر پیا ہوا، پکوڑے بھی۔ اے تک گنو اترو کولو لاب مگا بھی ماڑے کول آئی گیا۔ تھوڑا صاف ہی ہے، میٹھے والا نہیں ہوتا۔ اے میٹھے بغیر۔ چاول بھی بنتے ہیں۔ ماشاءاللہ۔ پڑھو نعت۔ پڑھو۔ نعت پڑھو نا۔ نانا ابو کتھے نی؟ نانا ابو کیڑے نی؟ اے کون ہے ادھر؟ اے کون بیٹھا ہوا؟ پاپو زئی۔ کون؟ پاپو۔ اے منہ لا نا ہونا۔ پاپو زئی۔ تہاڑا کیا ناں آ؟ تہاڑا ناں کیا؟ آکھ صفا ٹھیک ہے، پوچھ لو تک۔ کونی ٹھیک، اس کی بخار چڑھیا ہوا۔ آکھ نال آن واسطے۔ ہاں۔ آکھ نال آن واسطے۔ آکھ نال آن واسطے۔ آنا عرض پر اس کی بخار چڑھیا ہوا نا، تو کی جوڑ سانا پڑا ہے، تو ماڑے نال جلیا ہوتا ہے، ٹھیک ہے؟ میں گڈی آندی ہوئی۔ گڈی بھائی۔ گڈی پیسے نا؟ جڑساں۔ ہاں جی۔ جڑساں۔ اے نا پھر کل رون نہیں پیا، آکھے نہ جلنی۔ آکھ نہ رونی۔ صحیح؟ پکی گل ہے، امی پوچھی آ۔ ناں کیا تہاڑا با نا؟ آکھ سار نور۔ سار نور۔ پورا ناں با۔ پورا ناں ہی آ۔ ہاں جی۔ واہ جی واہ، سار نور۔ اے ماڑے ماموں شہزاد نی دوہتری ہے جی، نکی جی۔ بہت گلاں کرنی تھی، پر کیمرہ تکی تے جھکی گئی، پتہ نہیں کیاں۔ پہلے بولنی سی تھی۔ کتھا جسیں؟ آکھ بیب چوک۔ اتھا کیا کرسیں؟ پھگوڑے بس۔ چھوڑ، پھگوڑے پر بہنے گی۔ پھگوڑے ترٹی جانے۔ تے کشتی پر نہیں بہنی، کشتی پر ہی جڑی جانی ہے، اس طرح۔ جہاز جڑا۔ آ، جہاز پر، جہاز۔ جہاز پر بیسی۔ چلو ٹھیک ہے، جہاز پر با۔ ہاں۔ وچ ماری نا اس نے۔ ہاں جی۔ ہاں، روڑا۔ اس کی کیا آخنے؟ جہاز۔ جہاز۔ جہاز نہیں ہونا، سلائیڈ ہونی، سلائیڈ۔ جس نے پر رڑی نا، اس کی آخنے سلائیڈ۔ ہاں، وہ تو روز جانی۔ تو ماڑے نال جلیاں، تو کی بھی نال جوڑساں پھر۔ میں کھڑنا ہونا صفا کی۔ سب گھوڑے بھی لگے ہوئے، سلائیڈاں بھی لگیاں وا، بڑی کشتی بھی لگی ہوئی اتھا۔ جلسے؟ صحیح؟ الا، ماما کولوں جا اجازت کنی آ۔ ماما کی بعد اجازت کنی آ، پھر جلاں۔ ہاں جی۔ تو بعد ڈنر آئی گیا۔ اے چوزا ہے تے اے چوزا ہی ہے۔ چوزا تے سبزی تے نال روٹی۔ جنے مسے دے گئے اساں ترے چار، اساں گھر ہی پڑھی دو بندیاں۔ اساں دو بڈھے بندے آں، گھر ہی نماز پڑھی۔ ادھے لکھ آلے۔ ادھے لکھ آلے۔ پوڑی صحیح ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، لگے رہو۔ ہاں۔ او زمانے چنگے او سے جی۔ زمانے چنگے سے۔ تہاڑا ابا اللہ صحت دے نے۔ آمین۔ 2 مہینے اتھا اٹھ رکھیا نے۔ او کیاں؟ کم کرنے سے تھا؟ کم کونی سے۔ ادھر بھی کم کونی سے تے اتھے گرمیاں سن تے اساں اس لے رکھے ہونے سے ڈاچی، تے میں اس لے لوکا جیا ساں۔ تساں بھی ڈاچیاں اونٹ رکھی رکھے؟ ہاں۔ اللہ، تے مکی نہیں پتا۔ ہاں، تساں نہیں پتا۔ اچھا، میں او 2 مہینے اونٹ سنبھالیا ہے۔ ٹھیک۔ تھلے آلی پلائیاں چرانا، مڑی تے گھر بننا، آننا، اس تو بعد خدمت خلق کرنی۔ واہ جی واہ۔ تہاڑا ابا آیا پھر تکی سنی تے پھر چلا جانا سی گھر۔ ایک رات دو رہی تے مڑی تے پھر آ رہنا سی۔ اس طرح۔ واہ جی واہ، او ٹائم چنگے سے۔ چنگے سے۔ پھر ایک باری اونٹ رکھیا اتھے مشت، اتھے باہر لمبردار نی حویلی چ، حویلی تے کوئی سی اس لے، جنڈ جی ہونی سی نے بیری جی، اس نے نال بدھا نے۔ اس باڑی چ؟ باڑی چ۔ ہاں، باڑی۔ تے بڑ کے تے مارے، اپنے بارش وی آکھیا یہ وار ہے۔ گڑل، ٹھیک۔ گڑل، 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 گڑل۔ ساون سی؟ مشت اٹھیا سی نا، پتہ نہیں موسم کیڑا سی ایسی۔ نہ، سردیاں وچ مشت اٹھنے۔ سردیاں سی۔ کلیاں والے میلے شیلے۔ ہاں، تے پورا ہفتہ۔ ہاں، بلکہ زیادہ رہیا ہوسی، مکی یاد ہے۔ اتھوں مثلاً پوش ہو بھائی۔ اس ویلے تے ماما ماڑے وی جوانی سے نا، ماما انور۔ ہاں، بالکل۔ اوہ رکھنے سے نا، تے اس ویلے ٹھیک ٹھاک سے۔ ماشاءاللہ۔ آنا تکدیوں تکدیوں کئی سئیاں۔ واہ جی واہ۔ اے چرکدے چکدیوں چکدیوں چک گئیاں اے۔ او کئی سنگ دے سہیلیاں نال پریاں۔ بلے۔ دھرتی لکدیوں لکدیوں لک گئیاں۔ آئی خزاں دی رت گلزار اندر، شاخاں سکدیاں سکدیاں سک گئیاں۔ او مکی ریت نہ کوڑ ہوئے جہان ہوئیاں۔ اے عمراں مکدیاں مکدیاں مک گئیاں۔ او بلے، ڈی اوئے ڈی، واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ درود اس ذات اتے خلقت صلی علیٰ بکار دی رہی۔ سبحان اللہ۔ اس وقت سلاب تھی گونجی سی، قطبی تارے سی، جدوں سرکار رہی۔ 18 سالاں دی گزر گئی رات، اکو یار یار دے نال گفتار سی۔ اک دوجے دی وچ رہن طالب ندی عشق والی ٹھاٹھاں ماردی سی۔ ماشاءاللہ، واہ جی واہ، سبحان اللہ۔ ہاں جی عقیل صاحب، جناب، ہن عقیل صاحب دو ٹپے سے سناسن۔ ہن جناب، اے دو جوان تیار ہونے پے، انہیں میں ٹائم دتا، یاد کرنے پے، شعر بولسن اے دوئے۔ عقیل حسین تے حمزہ شہزاد۔ تے انہاں نا ریفری ہوسی جواد حسین۔ اے جڑا نا اس تو بعد پھر جڑا غلط باسی، اے صحیح کرسی اس شعر کی۔ چلو جی، مکاڑے ہلکا کرو کہ میں پہلے بولا۔ ایک اور بولو نا۔ اے دو جنے بیلاں چننے آلے نے کہ سٹنے آلے بیلاں؟ اے بیلاں سٹنے آلے نے جناب۔ چلو جی۔ آیو انہاں آیا سرکار۔ مہماناں نوں بسم اللہ۔ نگری داتا پٹھوار وچ رہن ناصر، پتہ نہیں اسا طرح کوئی پتہ نہیں یار۔ اللہ تساں شروع کرو جی۔ چلو جی۔ بسم اللہ کرو۔ نویں دور خطایا، او ایسا ظلم کیتا، جس ظلم دی دیندا ہے سزا سانو۔ جس یار تی گھڑی نہ پل گزرے، اس یار تی کیتا ای جدا مینوں۔ ساری عمر جوگی قید ہوگی، کرو اپیل تے ہووے رہا مینوں۔ او سائیاں رب اوئے رسول دا واسطہ ای، اے اک وار تے منہ اوئے دکھا مینوں۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا کیا ہے؟ داڑھی مارنے لگا۔ یہ تو داڑھی پٹی دے۔ نہیں، سمجھا نہیں ہے صحیح۔ بسم اللہ۔ جے کراں پیش میں صفت حضور کیڑی، آئے آن صفتاں نہ کسے حساب اندر۔ آئے جیڑی مہک حضور دی زلف اندر، آئے ملدی کدوں او نرگس گلاب اندر۔ ہو جیڑا نور حضور دی وچ اکھیاں، آئے رچ سکدا نہیں فلکی آفتاب اندر۔ آئے صفتاں والا اود صفت الیاس کردا، آئے نبی پاک نی پاک ہوئے کتاب اندر۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، واہ جی واہ۔ نے حکم سنا دتا، میرے طور پر کرنی گفتار آ جا۔ اے طور جگہ سی خاص ہوئے اعتکاف والی، جوڑے قدماں تو ہی پرے اتار آ جا۔ میرے آقا نے حکم پسند کیتا، اے سنے جوڑیاں عرش اتے یار آ جا۔ او پردہ یار تی یار ہوئے نظام کی ہے۔ اے اندر باہر تیرا کول یار آ جا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، واہ جی واہ۔ دسو، کیڑی کیڑی؟ یہ کی لکھاں تے کی نہ لکھاں، تیری صفت دا مولا انتہا ہی نہیں۔ ہاں۔ یہ جیڑا تیرے دروازیوں دور ہویا، یہ چارے کوٹ اندر اس دی جا ہی نہیں۔ یہ جیڑا الفت حضور دی نہیں مننا، اس منحوس تے راضی خدا ہی نہیں۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ یہ برق باز تصور ذات احمد، یہ سجدہ عشق والا ہوندا ادا ہی نہیں۔ اوئے بلے، سبحان اللہ، ہاں جی۔ ماشاءاللہ۔ یہ چمن میں بلبل زار دیکھی، آئے منہ میں گل شگفتہ اور آنکھ نم میں۔ اے عسل وصل محبوب کیوں رو رہی ہو؟ آئے پوچھا کون سی فکر ہے، کیا عالم ہے؟ یہ روئی آمد بہار وچ برس ہوئے پورا۔ ہائے ملاقات سے ہوا کچھ درد ہوئے کم ہے۔ ہائے عنقریب ہے خزاں یہ سخت ہوئے صدمہ۔ ہائے بچھڑ جائے گا پھر یہ نثار غم ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بلے۔ ہاں جی۔ یار دی یاری گوان والے شالا وگدی ندی وچ رڑھ جاون۔ یار جے ہوون لجپال ہوون جھولی چک جے یاراں نوں کی کرنا۔ واہ، یہ جنہاں اتے بھروسہ اعتبار ہی نہیں، یہ سنگی بے اعتباراں نوں کی کرنا۔ یہ یار یاراں دی خاطری جان دیون، جان دیون، جان دیون، دغے باز ہوئے مکاراں نوں کی کرنا۔ واہ۔ اے با اصول دشمن بہتر ہن یاور، اے یار مار غداراں نوں کی کرنا۔ گڈ۔ ہن جرم غریبی دے چھپدے نہیں، او دولت جرم کردی تے چھپا لیندی۔ اے دولت ذری تے زر اوئے سرچدی نہیں، آئے غربت صبر تے حق اوئے کما لیندی۔ یہ طوطا چشم اس دنیا نوں تاں کہندے، یہ آ کے سامنے اکھیاں وٹا لیندی۔ ہائے ازر دولت یارانے ایجاد کردی، ہائے غربت دوستانے وی آزما لیندی۔ یا تقدیر کھوٹی تی جا مائی وی مینوں ایاݨا ملیا۔ ہائے مامو۔ یہ چوتھا خیش قبیلہ سب ہویا ویری۔ یہ پنجواں دیسوں پردیس ٹھکاݨا ملیا۔ یہ چھیویں شکل نہیں سی، ستویں عقل نہیں سی۔ یہ اٹھواں لقب وی مینوں دیوانہ ملیا۔ یہ نوواں قسمت وچ جانی یہ رونا لکھیا۔ یہ 10واں یار وی بن کے بیگانہ ملیا۔ تیری بات میں کہاں تھا دم اتنا، او کسی بات سے بن گئی بات تیری۔ ہائے اگر نہ بخشتا تجھے وہ نور اپنا، ہائے ہوتا دن کیسا، کیسی رات تیری۔ یہ امت نبی کا مل گیا شرف تجھ کو، ہائے ورنہ مشکل تھی بہت نجات تیری۔ ہائے کس بات پہ فخر الیاس تجھ کو، ہائے جب کہ مٹی کی بک اوقات تیری۔ اس دنیا نے میلے اساں ہجران بنانا سکھیا۔ اے وچ لسیاں نے کرنی گل لسی۔ اے ساناں نال سنگ اے پسانا سکھیا۔ اے جس گلے وچ ہونا وسعت ڈٹھا، اس گلے کی عقلے نال مٹانا سکھیا۔ اے اج کل ٹٹھے کی لک دئی اور تکا ٹھانے۔ اے اساں ٹٹھے کی سینے نال لانا سکھیا۔ واہ۔ اے سو گل نی اعجاز اکے گل، اے جتھے لائی پھر توڑ نبھانا سکھیا۔ واہ۔ مزاج ہیں پھول سارے، وہ احترام واجب گلاب کا ہے۔ ہائے اس کا پھوٹنا احد میدان اندر، ہائے یعنی معاملہ اس کے آداب کا ہے۔ یہ خوشبو معطر جو ہے اس کی، ہائے لعاب مبارک جناب کا ہے۔ ہائے اس کی عظمت توقیر الیاس سمجھے، ہائے کیونکہ سلسلہ بڑے ثواب کا ہے۔ سبحان اللہ۔ اے آپ چھڈیا کیوں جے مطلب نی تکی اے ساری دنیا۔ واہ۔ اے ہووے مطلب تے اپنا بنا لیندی۔ اے بنا مطلب نہ لاندی اے یاری دنیا۔ اے کوئی ثابت ثبوت اے کر دسیے کسے نال جے کیتی وفاداری دنیا۔ اے نال وقت دے بدل محمود جاندی۔ اے فقط دولت دی اے پجاری دنیا۔ اے تڑفدا اے، اے بیمار تیرا، او شربت وصل دا آ پلا اتھے۔ واہ جی واہ۔ تیری یاد دے وچ برباد ہویا، خط لکھ کے تے کوئی پا اتھے۔ جا تے دس وفا دشمناں نوں، جا تے گلے شمشیر چلا اتھے۔ او تیرا آخری وقت اے سان طالب، او مٹھ مٹی دی قبر تے پا اتھے۔ واہ جی واہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ۔ آخر تھکے ترٹے، آخر کسا بولے سی۔ بول۔ بس۔ بول۔ سملو کیا کیا کر چھوڑو۔ ہاں۔ اگر دو لائی چھوڑو۔ راجہ رانے نہیں۔ چل، کل، کل۔ ہجر کے راجے او پانی منگے، ہجر تے راجے پانی منگے، تے میں کھوہ نیناں دے گیراں۔ جی کردا تینوں کول بٹھا کے، جی کردا تینوں کول بٹھا کے، او درد پرانے پرانے چھیڑاں۔ ولی اللہ دے مردے نائیں، ولی اللہ دے مردے نائیں، کردے پردہ، پردہ پوشی، کی ہویا جے دنیا اتوں، کی ہویا جے دنیا اتوں، ٹر گئے نال نال خاموشی، ولی اللہ دے۔ او ولی اللہ دے پانڈا تک کے، ولی اللہ دے پانڈا تک کے، خیر ضروری پاندے۔ تقویٰ رکھ محبوباں دا ای، تقویٰ رکھ محبوباں دا ای، مل سرانے بہندے۔ واہ جی واہ۔ اس طرح۔ کھلو جی، کھلو ایک منٹ۔ ٹائم کیا ہو گیا؟ 9:30۔ 9:30 ہوئی گئے سن۔ جتھے پہنچسو بسترے تے ڈریس میں سو 10 ہو جائے۔ جیڑا پچھے بیٹھا ہوا تے اس طرح کوئی نسوار چاڑھی ہوئی سو اٹھا پچھے۔ کیڑا؟ دیسی بندے کی۔ نسوار کیڑے پاسے چاڑھی سی، ادھر کہ ادھر؟ اے اپر۔ اٹھے اپر نکے نال۔ اے تھا نسوار مچھی تو اوپر چاہیے، میں دسنی بھی۔ سرگڑ راجے نے چھوڑ دتے نا، ببراہٹ پینے نے۔ سرگڑ میں واقعی چھوڑ دتے۔ کوئی چنگا ہویا جی۔ جان چھوڑی۔ کوئی آخر طلب نہیں ہے۔ ڈاکٹر بھی باہر چلے گئے۔ چلے گئے جی، چلے گئے۔ ڈاکٹر نی چیئر خالی ہوئی گئی جی بشکارا وچ۔ مطلب ٹائم ہوئی گیا جی 4:15۔ سحری ٹائم ہوئی گیا سارا۔ ایک ہور چیز ہے، ڈوگی ساڑے ادھر بیٹھا ہوا، بڑے آرام سکون نال۔ اے سحری نے پراٹھے پکنے پے نیرے نیرے وچ۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ اے دیسی سحری ہے جی ساڑی۔ ہاں جی ویورز، سحری وچ ہے چوزے نا سالن، دو انڈے، تے نمک پیا وا، چائے، تے نال پراٹھے۔ سحری کرنے تو چھوڑنی تو میں سحری کرن لگا نے۔ ہمارے ماموں بیٹھے ہوئے سحری کری رہے، کیونکہ 3 بجے اٹھی تو سحری شروع کری گھنے۔ میں تھوڑا جہا لیٹ جا گیا، اس وجہ نال میں لیٹ ہوئی گیا۔ جناب، ٹائم ہوئی گیا مسجد نا۔ اے دا ایک اتھا بڑی موج ہے، مسجد ساڑی ملو نال ہے۔ اے ماڑے ماموں لگے جانے، ایک ہور گوانڈی ماڑا ہے، مسجد اس طرح پہنچی ہے تکی کنو، یعنی 10 قدم ہے مسجد وچ اچھنے واسطے۔ اے تقریباً جانی اس پاسے مسجد ہے، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وعلیکم السلام۔ 726۔ اج پنجواں روزہ ہے جی، مارچ نی 16 تاریخ ہے۔ اج میں رمٹاں نماز پڑھی، ہن بچے آئی گئے سبق پڑھنے آلے، یعنی قرآن پاک نی تعلیم کرنے واسطے۔ بچے پڑھنے پے، ایک نکا جا بیٹا۔ اے مسجد نا ویو ہے جی اتھوں۔ صحیح دساں، اے نکی جی ساڑی مسجد، بڑی پرانی مسجد ہے۔ میں بچپن تو اتھے اچھنا رہیا۔ باہر لو ہوئی گئی جی، چڑیاں بولن لگی پیاں۔ تساں کی صبح صبح رمٹاں نا ویو کراں۔ تے ادھر بہوں صحیح دساں کہ اے ڈیم نہیں ہے، اے دھند پئی ہوئی۔ اے پانی جانا اتھوں، یعنی کہ اس کی آخنے کانس۔ کانسی نا پانی سدھا ساڑے منگلا ڈیم وچ جائی تے پینا ہے۔ صبح تقریباً 6 ہونے آلے، کوئی 5 منٹ رہی گئے۔ اے رمٹاں ساڑے نا ویو ہے، ماڑے نانکے علاقے نا۔ اج دیہاڑا آ جناب ہفتہ، بار اس کی اپنی زباناں چ آخنے آں سیٹرڈے۔ اچھے تو اس لے ڈر لگنا، بن لمکی جا بندہ تے۔ چڑیاں بولیاں پئی جی، مولوی ہور پڑھنے پئے، اے ویو ہے رمٹا نا۔ او پار جڑا محلہ دسنا پیا، اس کی آخنے جٹالاں۔ اے وچ کانس ہے، ہن بلے بلے دھند اڈرنی جانی۔ یعنی اے پانی تساں دسنا ہوسی۔ اے پانی یعنی سکنا کوئی نہیں، 12 مہینے چلنا رہنا اے۔ اک بڑی لین بجلی نی جانی پئی اتھوں۔ اے پار مکان ہے بالکل ٹائی اپر۔ اے جتھے میں کھلتا ہواں، تکی سکنے ہو کہ اے کتنی اچی جگہ ہے، کتنا بڑا ٹایا ہے۔ اے تھلے جڑا نا شیڈ پیا ہوا تے کندھ اتھے تھلے بالکل اتھے جڑا ہے نا، اتھوں تھلے بندہ لگا جائے تے سدھا بن جائی تے کھلنا اے اوتھے۔ تکو کتنے دور ہے جگہ، اس میں کہ دساں۔ کم از کم 150 فٹ جگہ ہوسی۔ اے ہن نالے نالے کندھ چاڑھی اوڑی نے، پہلے پہلے جیڑا میں اتھے اچھنا ہونا سا، نکیاں جس لے کندھ کونی سی ہونی۔ تے ٹایا تھوڑا جہا اگے ہونا سی، تے ہن بلے بلے رڑی رڑی تے ادھر اٹھی آیا، تے ہن کسے لینٹر پائی تے اے ادھر راہ بنائی سٹیا نے۔ اے تکی سکنے اجے وی رڑنا پیا، یعنی اتھے لینڈ سلائیڈنگ ہونی رہنی۔ اے جڑا درخت دسنا پیا، اس کی آخنے کریں۔ اے کریں نے بوٹے نے۔ اے بالنے واسطے وی استعمال کیتے جانے۔ بچے لگے نے ادھر پڑھنے واسطے، اور میں انہاں راہ چ گیا، کافی سارے بچے پڑھنے اس مسجد وچ۔ اے جتیاں تساں اندازہ لائی سکنے ہو کتنے بچے پڑھنے۔ اگے اچھنے پے کچھ۔ پیارے بچوں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بسم اللہ، بسم اللہ۔ صبح 6 بجے تے 5 منٹ ہوئے تے بچے یعنی کہ پہنچی آئے تے اجے حافظ نہیں آئے نے۔ ادھر ہور بچے لگے اس نے اگے پڑھنے واسطے۔ سوری ویورز، میں تھوڑا جہا لیٹ ہوئی گیا، تساں دساں۔ مامی ماڑے لسی لائی رہے تے ہن مدھانی صاف کرنے پے، انگلش مدھانیاں نے، کیونکہ اس کی انگلش تاں آخنے کہ موٹر آلی ہے، دوئیاں کونی رہیاں اج کل۔ اے تکی سکنے ہو مکھن تازہ نکلی آیا، ماشاءاللہ۔ تساں لے لن تے ٹہنیاں ہوسن، پر ہن میں دے ہی نہ سکنا تساں کی۔ کیا کراں؟ ہور ماڑا سنگی آئی گیا ادھر آدا۔ اے مانیاں اے سویرا سویرا مانیاں نا سدا دین آیا، نال پتہ نہیں کیا چایا وا۔ کھجوراں۔ بسم اللہ، بسم اللہ، کیا حال ہے؟ دو ترے کڈ رہے ہیں۔ اے سدا ہے جی، تے نال بھانجی جس کی آخنے، اے او ہے۔ کھجوراں۔ جنے کھجوراں چاہیے وا، ماشاءاللہ، روزہ رمضان واسطے، روزہ کھولنے واسطے کھجوراں۔ پکا ٹائم، 2 پکا ٹائم۔ ہیں؟ 2 بجے مانیاں نا۔ پکا ٹائم رکھیا نے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح ہے نا۔ کل شادی ہے تو آ جاؤ۔ کھجوراں پر ٹالسی۔ روزیاں چ تے فائدہ ہے نا کہ روزیاں شادی کرو، تے بچت ہوئی جانی نا، بڑا ولیمہ کرنے۔ اچھا، مامی ڈاکٹر ستے ہوئے، کیونکہ انہیں سردی لگی ہوئی۔ ٹائم تقریباً 7:30، 7:45 ہوئی گئے نا۔ کیوں ماموں؟ بالکل، کتنا ٹائم ہوئی گیا؟ اتنا ہو گیا اسی اندازہ۔ تے اساں اجا سٹل سمجھی گنو کہ بیٹھے ہوئے ہاں بستریاں وچ ہی۔ بسترے تے خیر چائی اوڑے نے، پر چادراں کیتیاں وا، اجا سردی ہے۔ تے جنا آیا سی باہروں تے میں کہیا اسی تھوڑی جی ویڈیو بنائی گنا۔ سیدھا منہ لا، پلا۔ پلا لا۔ پلا لا۔ پلا لا۔ تھوڑا لا۔ پلا لا۔ منہ پورا دسے نا۔ ہے نا، دیسی پیا، دیسی پیا۔ تے کونا جنا دیسنا پیا۔ دیسنا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہن جائی سکنے ہو، کم مکاؤ اپنا۔ اے مہربانی۔ اللہ حافظ۔ ویورز، ٹائم ہوئی گیا 8 او کلاک۔ باہر دھپ چڑھی گئی۔ ہن اساں نکلن گئے ہاں باہر۔ جلیا رونگٹاں گراں نی سیر کرنے واسطے۔ اب میں جلیا مامے نے نویں گھر۔ اے پرانا بیڑا آ۔ اتھا ڈنگر مال ہونے سن، پر ہن او وی موو ہوئی گئے اتھوں۔ لاسٹ ٹائم میں آیا سا اتھا تے چولہا بلنا سی، اتھا روٹیاں پکانے سن پے۔ دینہہ نکلی آیا پراپر۔ ٹمپریچر اج ہوسی 25۔ جناب، اج دیہاڑا آ سیٹرڈے، یعنی کہ بار ہفتہ۔ تے تاریخ ہے اج 16، تے روزہ ہے اج پنجواں۔ او مسجد ہے، تکی سکنے، اندروں باہر نکلو تے سجے ہتھے پر مسجد ہے۔ کسا زمانے چ میں اتھا بھی بندے وسنے تکے۔ اے دو روماں سن، اتھا بندے پوری فیملی ہونی سی۔ ہن اے بیڑا جیہڑا نے لوک گئے تے باہر، انہاں باڑیاں اپنیاں مکان بنائی گھندے، تاں ہن اے جگہ ویران ہوئی گئی۔ اتھا ہونے سے ساڑے ماما غلام، اج کل ہونا چوہدری الیاس۔ چوہدری الیاس۔ اے جائی رہیا جی چوہدری عقیل، عقیل حسین۔ تے راتی جیہڑا جنا شعر بولنا سی حمزہ نال، او ہے۔ ہن کنڈ دتی سے نٹھا دا جانا۔ ماموں نے نویں گھر پہنچے آں تاں اتھا اگے جانے۔ سیما تک ہے؟ اس نے پہلے چاڑھو، سیمے نے۔ ماموں زہیر نیاں بکریاں۔ اک او تک کتھا کھلتی ہے۔ اے ڈھیر لگا ہوا، بیڑے وچ ہی لایا انہیں۔ یعنی پہلے باڑی سی، ہن بیڑا بننا جانا۔ اے ہوڑی بدھی وی، نال بچھی۔ ٹرالی نال پھر جاسی، اس وجہ تو رکیا کر۔ وہ مسکین آدمی ہے بیچارہ۔ اک اے جوان ہے، چوہدری وسیم، آف رمٹاں۔ لین چینج کیتی ہے۔ لین چینج کرنا ہے۔ اے جناب ساڑا شیراں نے نال ڈھولک نواز، گھڑا نواز، چوہدری وسیم۔ شیرا میں اج بخار چڑھیا سی، قسم، قسم اللہ تراویح پڑھیاں۔ کون گیا میں تراویح؟ گڈی سٹارٹ کری اوڑی جی، تقریباً 9 ہوئی گئے۔ دینہہ اپر چڑھی گیا۔ گڈی تھوڑی باتھ روم بنانے پئے۔ ہاں، باتھ روم۔ اچھا جی، مستری لگا اچھنا آخنے تو باتھ روم تیار ہونی پئی ماموں نے مکانے نی۔ ماشاءاللہ، ٹائل لگ رہی پئی، ٹائل بلکہ لائی رہیا۔ اس تو اوپر کیا کرسی؟ اے شیٹاں لاسی نا، اپر سیلنگ ہوسی۔ اتھا پر شیٹاں، اتھا سیلنگ شیٹاں نی لگسی۔ ہاں۔ ٹھیک۔ ٹوائلٹ لگی گئی۔ اتھا دوئی شاور کتھا لگا ہوا؟ شاور لگا ہے، شاور لگی ہے۔ بس اتنا ہے فی الحال۔ ہاں، ٹھیک ہے۔ اتھا دوئی لگی ہے۔ اتھا سنک لگسی؟ ٹھیک ہے۔ سنک اتھا لگسی جی، جگہ ٹھیک ہے، سنک ہے۔ سنک ہے باہر۔ اتھا کیا لاسی؟ مزدور تیار ہے، ترے چار کھلتے ہوئے، تاں مستری صاحب اجے نہیں آئے۔ ریتا شیتا آئی گیا۔ یہ سیم ٹوائلٹ اس پاسے آ، جیڑی مہماناں واسطے یعنی کہ بنسی۔ اس نے شاور کونی تے دو ٹالٹاں خالی لگسن۔ یہ گیٹ ہے، یہ پورچ جا بنتا ہوا، مہماناں نی جگہ بنتی، ادھر بیٹھک ہے۔ چلو ٹھیک آ گیا۔ یہ نمبردار صاحب ہے ساڑے۔ اے ماڑے ماموں شہزاد، نمبردار آف رمٹاں۔ خالی رمٹاں نے نمبردار ہو یا کسا اگے پچھے نے ہور نہیں؟ ہاں، علاقے۔ پہلے وسیم کول پچھو، منے ہو؟ ہاں۔ ہاں جی، دسو۔ اساں منے ہاں جی، نمبردار صاحب منے ہاں۔ آ گئے جی، چل تو اتھے بیٹھ۔ جوان بیٹھے ہو جی، میں ذرا گھروں ملاقات کری سن، کری لیتے ہیں۔ اساں جلے انکاری۔ ڈوگی بیٹھا۔ اے ٹھیکیدار ہن، مستری ہن؟ مستری ٹھیکیدار ہے جی۔ ٹھیکیدار۔ ہاں۔ اے نال دو لیبر ہے نال۔ اے نال ساری لیبر ہے جی، اے دو لیبر ادھر ہیں ہمارے ماموں۔ اے ٹھیکیدار صاحب آئی گئے نال، یعنی مستری بھی ہے کم سے آ گیا۔ 100 سی سی یاماہا سے نہیں پہنچن دینا پیا، کہنے کے لیے تک سکتے ہو۔ اس پاسے تو پھر ٹھیک ہے، دوئے پاسے بالکل جیڑا نا بندہ کراس کرنے جوگا کوئی نہیں ہونا۔ 70 موٹر سائیکل ماڑے کولوں اگے نکلی جانے کدی وی۔ ادھر کسی ہے بڑی ساری۔ پیپلز کسی ہے۔ ایک پلی بنتی وی تھئی ہے، پر نہ نہیں حالی۔ اتھے اگے تک جڑی روڈ ہے۔ اے ہن اتھوں بندہ کیڑے پاسوں گڈی کڈھے، کیڑا کھڈے کی بچایا۔ اتھوں گڈی لگی چ نہیں، او تک جگہ۔ اتھوں مسے دو ٹائر ہی نکلنے گڈی نے۔ توڑا تک روڈ اس طرح ہن تقریباً 3 تو 4 میل اچھسی۔ ویورز، اے اساں پہنچے ہاں دھنگلی روڈ، جیڑی رواتہ تے کلر سیداں نے پاسوں اچھنی۔ اس پر پہنچے ہاں تے اس نے حالات بھی خراب ہے، صحیح جے نہیں۔ یعنی سٹل خالی سولنگ ہی ہوئی ہوئی۔ تے پر پیا ہوا کچھ گڈی ساڑی چھن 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 کرنی جانی۔ صحیح آواز اچھنی ہوسی کہ چھنکلے یار گڈی جانی تھی۔ ادھر پولیسیاں کھلتے ہوئے آدا۔ یہ پتہ نہیں کیا کر رہے، کوئی چوکی لائی بھی نہیں کیا۔ ایک کوئی اور پارٹی ہے۔ اور 15 منٹ اندر گلی نا ویو کراساں سے پل ہے نا۔ یہ کوئی ٹائم لگا دا ہے۔ ویسے اساں اتھوں سرے پر کنی تے دھنگلی تک ساڑے 10 منٹ لگنے۔ تے اس روڈا نی وجہ نال ساڑا ادھا گھنٹہ سمجھو لگی جاسی۔ ہاں جی ویورز، اساں دھنگلی پہنچی آئے ہاں، یعنی کہ پلا نے کول۔ اے رار دھنگلی ہے، خطہ پاکستان، خطہ پٹھوار، پاکستان نا خطہ۔ او پار جڑیاں پہاڑیاں دسنیاں پیاں، کشمیر نہیں ہے ساڑا، آزاد کشمیر زندہ باد۔ پہنچے ہیں جی۔ پانی دسنا پیا پر۔ اپنی روڈا پر نظر رکھنی پیسی، کیونکہ روڈ اتھوں بہت خراب ہے۔ یہ آخری ٹوٹا رہ گیا جڑا ماڑا جا کے، اس تو بعد انشاءاللہ روڈ پار ٹھیک ہے۔ اتھا ہن 5 نی سپیڈ بھی نہیں بلکہ 3 نی سپیڈ پر جانا پیا۔ بابا ٹیکی لائی تے بیٹھے ہوئے پتہ نہیں کیاں۔ فش آلیاں شاپاں بڑے بند ہیں ساریاں، روزے نی وجہ نال شامی کھولنے ہوسن۔ اے بن پانی دسنا پیا۔ اچھا، دو موڑ ہور اوکھے نے، پھر اگے ٹھیک ہوسی روڈ۔ ادھر لگی جانی، راہ دیسی تے میں نکلساں۔ ہن اگے روڈ ٹھیک ہے جی۔ ہن میں چل رہا دھنگلی پلے پر۔ اتھا اگے ہن ساڑی چوکی اچھسی آزاد کشمیر آلی پولیس چوکی۔ بڑی لاری لگی ہوئی ہے۔ ہن میں رار چڑھی آں آزاد کشمیر وچ، شکر الحمدللہ، یعنی اپنے گھر پہنچی آیا۔ اے میں پہنچیا جی سرکھی پٹرول اسٹیشن پر، ڈیزل پوایا، گڈی کی ریفل کرایا، ہن ذرا شاپا دے اندر چلیا، اتھا تکنا کیا کچھ ہے۔ ہاں جی ویور، میں پہنچی آیا گھر، یعنی کبیر نے ڈیرے پر۔ گڈی پارک کری سٹی، تے کسے کو دھپ ہے چنگی۔ 26 جاسی نے ٹمپریچر، اج 23 ہویا وا آلریڈی، یعنی 1 ہونا پیا، 23 ہویا تے 26 پر دسنے جاسی۔ کبیر اپنا باغ تکی گیا، چنگا لایا انہیں ماشاءاللہ۔ امرود پکا کونی، تکی ساں کولوں۔ پکا کونی جا، پر بلبل کوئی جھونڈ ماری گئی پر۔ ہاں جی ویورز، ہن میں گھر پہنچی آیا۔ تے تساں اج نا ولاگ تکیا ہوسی کہ میں کل نا نانکے گراں گیا ساں۔ ہن ٹائم ہوئی گیا جی 12:30، بلکہ 27 منٹ ہوئے ن۔ تے ٹمپریچر چلا گیا 23 پر، تے گرمی چنگی بھلی ہوئی گئی۔ تے ہن میں وضو شضو کری کندا، تے ہن جاساں مسجد وچ نماز پڑھساں، تے پھر کوئی تساں کی نواں ولاگ شروع کرساں جیڑا او بازارے نا، او تساں کی دساں، جو کچھ ہویا او تساں نال شیئر کرساں۔ شامی تکر اے ولاگ تساں تکو، تے بلکہ تکی رہیو، سوری، تکی رہیو۔ تے ہن تو اگلا ولاگ تساں کی راتی کو لبسی انشاءاللہ۔ تے دعاواں چ یاد رکھیا ہے، تے اپنا بہوں بہوں خیال رکھیا ہے۔ تے جیڑا کوئی نواں آیا، پلیز سبسکرائب بھی کرے، تے نال لائک شیئر بھی کرے۔ تے اللہ سوہنے نے حوالے، خدا حافظ۔